یاد جو امتی کرے حال زار میں، ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو۔ سرکار فرمیندے ہن جو جیڑھا صحابی وی صحابی بݨیے، جئیں وی میݙا کلمہ پڑھیے، پہلے معجزے ݙٹھے نے، ولا کلمہ پڑھیے نے، لیکن صدیق میݙا یار او ہے جئیں معجزہ ہی نہیں ݙٹھا، ول ایمان گھن۔ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ خود حال ݙیندے نے، فرمائے نے، اڄݨ سوہݨے نبی سئیں نبوت دا اعلان نہیں کیتا، میں تجارت دی خاطر ملک شام وچ ڳیا۔ فرمائے نے، کلمہ نہیں پڑھیا، لیکن بچپن کنوں حضور دا ساتھ نصیب ہا، یاری حضور سئیں نال نصیب ہئی۔ تقریباً 2.5 سال میݙے سوہݨے نبی سئیں کنوں چھوٹے ہن ابوبکر صدیق سئیں، تے بچپن اکٹھا گزریا، جوانی کٹھی گزری ہے۔ فرمائے نے، ہݨ حضرت سیدنا صدیق اکبر سئیں ملک شام تجارت دی خاطر، فرمائے نے، میں ڳیا، رات تھئی ہے، نندر جو میکوں آئی ہے، خواب ݙٹھم، آسمان والا چندر جو لتھے میݙی جھولی اچ آ۔ فرمائے نے، جݙاں جھولی وچ آئے، چادر لہا تے اتوں چا پوئیم، لیکن جݙاں جاڳ تھئی ہے، میکوں حیرانگی آئی ہے۔ آکھیم، یار، چندر ہے جیڑھا، اے کیجھا چندر ہا جو میݙی جھولی اچ آ ڳئے، ول اتوں چادر چا پوئیم۔ آسمان والا چندر چھوٹا تاں کائنی جو جھولی اچ ہی پہنچا تے چادر اچ ہی لکاؤں چا۔ ہووے تاں کہیں کنوں تعبیر نہ پچھاں جیڑھا خواب دی تعبیر ݙسے۔ فرمائے نے، ہک راہب کنے ڳیا، میں آکھیم، سوہݨا، میں ایویں خواب ݙٹھم۔ جݙاں خواب سݨائم، آکھیس، نینگرا، ݙس ہاں، تیݙا ناں کیا ہے؟ میں آکھیم، سئیں، میݙا ناں عبداللہ ہے۔ سئیں، کیݙوں آیو؟ فرمائے نے، مکے شریف کنوں آیاں۔ سئیں، کیڑھے قبیلے نال تعلق ہے؟ سئیں، میں قریشی ہاں۔ فرمائے نے، نینگرا، مبارک ہے۔ سئیں، مبارک ہی۔ فرمائے نے، ہوں مکے وچ آوݨا نبی آخر الزمان، جئیں کرݨا نبوت دا اعلان، سارے کنوں پہلے تئیں گھن آوݨا ہوندے اتے ایمان۔ فرمائے نے، تیݙے خواب دی تعبیر ای ہے جو اللہ کرم فرماوݨے، نبی سئیں اتھائیں نبوت دا اعلان کرݨے، تئیں سارے کنوں پہلے کلمہ پڑھݨے۔ چندر کنوں مراد اوہو نبی ہوسے، اللہ کرم فرماوݨے، ہوں محبوب کوں تئیں جھولی وچ سماوݨے۔ مسلمانو، فرمائے نے، جݙاں میکوں تعبیر سݨائی ہے، میݙی دل تاں انتظار کریندی رہ ڳئی ہے۔ جݙاں واپسی میݙی تھئی ہے، خبر میکوں ملی ہے، سوہݨے نبی سئیں نبوت دا اعلان کیتے۔ حضور دے نیڑے ویندن، ہتھ جوڑ تے آہدن، کریما، کلمہ تاں پڑھداں، لیکن دل کوں اطمینان ݙیواوݨے۔ یا رسول اللہ، جیڑھا وی نبی نبوت دا اعلان کریندے، سئیں، او ول معجزہ ضرور ݙکھیندے۔ توں ہئی میݙے دل کوں اطمینان ݙیوݨ دی خاطر کوئی معجزہ تاں ݙکھاوا۔ سبحان اللہ۔ سرکار مسکیندے فرمائے نے، ابوبکر، او جیڑھا شام دے ملک اچ خواب ݙٹھا ہاوی، او معجزے کنوں گھٹ ہے؟ ایمان نال آکھو ہاں مسلمانو، خواب جیڑھا ݙیکھے علم ہی اوکوں ہوندے۔ ایں کائنی ہوندا جو خواب اساݙے میاں صاحب ݙیکھن تے ولا میں ݙساں ٻیٹھا۔ نہ، نہ، خواب جیڑھا ݙیہدے اوکوں پتہ ہوندے۔ ولا ایں تاں کائنا ہے جو ہک کمرے ستے پئے ہن، چلو پتہ لڳ ونڄے ہا۔ سرکار مکے وچ ہن، ابوبکر صدیق ملک شام وچ ہے۔ خواب ہوں ݙٹھے تے ݙسیندے حضور کیویں ٻیٹھے۔ کامل فرمیندن وے، بظاہر محبوب ٻیٹھا ہا مکے وچ، لیکن دید ہئی محبوب دی جہان یکے وچ۔ او سنیو، ایمان نال آکھو ہاں، مکے وچ ٻیٹھے شام دے ملک دے صدیق دے خواب دا پتہ لڳ ڳیا ہا نے؟ کیا تیݙے دردیں دا پتہ میݙے محبوب کوں کائنی لڳدا؟ عاشقاں دے فریاد جو امتی کرے، حال زار میں ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو۔ فرمائنے علماء فرمیندن، اے جیویں ہتھ دی ہتھیلی اے، ایویں ساری کائنات حضور سئیں ایویں ٻیٹھے ݙیہدے۔ حضور سئیں ݙسݨ چاہندے ہن، میݙا امتی بھاویں مشرق اچ ہووے، بھاویں مغرب اچ ہووے، بھاویں جنوب اے، بھاویں شمال اے، سارے کوں ݙیہدا ٻیٹھا بی بی آمنہ دا لال اے۔ اعلیٰ حضرت سئیں فرمیندن، جس طرف اٹھ گئی دم دم آ گیا، اس نگاہ عنایت پہ لاکھوں سلام۔ حضور فرمیندن، توں جو معجزہ کھڑا منگدیں، او شام دے وچ جیڑھا خواب پیا تکیندا ہاویں، جݙاں راہب کنوں پچھ ڳچھ کھڑا کریندا ہاویں، اوہو خواب معجزے کنوں گھٹ ہے؟ جݙاں صدیق کوں مدنی غیب ݙسایا، صدیق اکبر ٻیا معجزہ طلب نہ فرمایا، قدمیں وچ سر جھکایا، آوازہ آیا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ مسلمانو، جئیں سارے کنوں پہلے بغیر معجزے دے کلمہ پڑھے، او ابو بکر صدیق ہے۔